وإذ بوأنا لإبراهيم مكان البيت ألا تشرك بي شيئا وطهر بيتي للطائفين والقائمين والركع السجود وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين أما بعد ولاليال نسلم عليكم بتحية الإسلام السلام عليكم ورحمة الله وبركاته طبعا عاون نسيب حان يالني إن آن دوبنا محاضرة كسابسا التوبة يعني نقشويا إلهي الوصول نغنى سبحانه وتعالى وددكو لن لوغ باهن يهي إن إلهي التوبة كينان سبحانه وتعالى مركو هروا حانو مهدين هنا تلفزيون كان رويال oo iyana waxa weeyaan xagga daacwada qayb ka qaataan oo muhaadarooyinka iyo duruusta ee maareysiibo anagoo aan rabno in muddo ah ee naga go'day in dib u xisaab aan ugu soo sameeyno iyo waxaan kale ku mahadnaynaa Abdullah subhanahu wa ta'ala muhandis maxamed miiko asan waxa weeyaan jazakallahu khayran in duruusta ama guriga ama meel kale aan ka tuubno waqtigiisa uu nasiiyo isni waxa weeyaan ajir badan iyo qof kasto xeeb ka qaata hatta ninki tilmaan ahaan tilmaano meesha muhaadara ka socda ama meesha waxba ka socda in ajir uu ka helayo marka toobadaas ayaan ka hadlaynaa hadii Ilaahay idmo anagoo aan rajaynayno sidii codsiga dadweynaha uu ka yimid in muhaadarooyinkii iyo bacdal kutub dadka qaarkii ay soo codsadeen oo loo baahan yahay telefishinka royal in qeyb weyn ay ka qaataan ayaan aada u rajaynaynaa biidnillaahi marka at-tawba waxa weeyaan ilaahi waxa weeyaan subxaana taala ayaan amray door aayad quraan ayaa ku soo arooray in ilaahi loo soo noqdo subxaana wa taala ilaahi wuxuu leeyahay subxaana wa taala a'uudhu billaahi minash shaytaanir rajiim bismillaahir rahmaanir rahiim yaa ayyuhalladhiina aamanuu tuubuu ilaallaah tuubuu ilaallaahi tawbatan nasuuhaa dadka mu'miniinta ahow iimaan ayaa lagu yeeraya ilaahay iimaan buu kugu yeerayaa subxaanahu wa tacaala waxaa loo dadka mu'miniinta ahow ayuu ilaahay leeyahay tuubuu ila allaahi tawbatan nasuuxa yacni ilaahay u tawba keena ilaahay u soo noqda nin aan dembi lahayn male qof kasta wuxuu u baahay inuu tawba keeno xaafid alqur'aan sheekhii wax aqrinayay tulaab alcilmi culuma caamo tawbad inaan u baahnayn male marka qof kasto bani aadam aan khaldeynin male ilaah ayaa subxaana watacaala ma aragtay iyo ambiyada oo macsuumiina iyo malaa'igta inta kale bani aadamka qof kasto in ilaahay tawba keeno ayaa markaa loo baahan yahay ilaahay marka culimmadu waxay yidhaahdeen min jamiic addunuub dunuubtoo dhan in laga tawba keeno oo ilaahay loo soo noqdo waa shay laga maarmaan waa shay laga maar dunuubtoo dhan in laga tawba waajaba calayk waxa weeye jamiica dunuub qofka inuu ka tawba keeno hadduu hees dhegeysan jiray heesaha ka istaago hadduu sigaar cabi jiray hadduu been sheegi jiray hadduu wax dhici jiray hadduu wax diri jiray yacni dunuubta yacni saas oo kale kulli inuu ka tawba keeno ee marxaba bacda dunuub hadduu qofka uu ka tawba keeno ee bacda dunuub uuna ka tawba keenin tawbiis ma ansaxaya nacam waa ansaxaya shuruudu tawba haddii la helo yacni qofkii
هيسو لغي سنهي قاد بو عناي سيار بو عباي داد بو دعا هاو حساسو كالي مركا وحو كتوبة كياني سيار كي ايو قاد كي ايو كتوبة كياني ويحي كالي واوضا دعي ويحي كالي مثلا لمدا ويحي او كتوبة كياني شروط توبة دي لهلو waa laga dhaafay ilaahay dibiis oo dhaafay subhanahu ta'ala wixii kala baaq ku ahanaya laakiin laga marmaan weeyaan qabla qofkii doon dhiman in jamee'a dunub inuu ka toob keen shuruudu tawba waa iska basiid weeyaan ninki ilaahay waafajiyo subhanahu ta'ala shuruudu tawba wixii ilaahdeen awalan qofka in uu ka qoomo moodo shalay annadam ma had wax quwte ما حد بيجاز زينه ما حد كوترا ما حد بينه شيء كتير ما حد أدي شيء كو إن وكقوم موضوع شيء لمارمان هذه دم بيجا ويهاي هذه يربى وكده هاي حق بنات دو كتير أفرون قن دانة سده هاي شيء دانة يميت أفراد مركا دم بيجا وحويان خوف كتب كينا شروط دا وح كوجو هرية الندم إنه قوم موضوع لبا أن يعزم ألا يعود إليها إن عزيمك جار أو قان وكجارو إن مرد بالدمبجة إن نكون خونين عزيم إنك جار هي إيه دمبجة ما إنه عزيمة وكجارو إنه كقوم ماذا هي إيه دمبجة إنه كفقه يعني دمبجة وكل حجرا واتوبك يعني هذا بعد ساعتين هذا ناس كجلا يا واتوبك يعني وهكذا يعني جس جس إنه خوني ساتاس لكن قف كتوبة نصوح دوك يعني بعد شهر سنة ضعيف دمي هدو كل نقطة تيار ولا ما فيها دم عساب أي الله حسابي أي الله حسابي لكن حلو بهاي هاي شروط إن لجهل سد على شروط ودم بيجا خوفك إلهي وقدم وكده هاي دم إلهي وكده قالي حق بني آدم هدو يا هاي وحلو بهاي هاي أربع شروط سد على أنصار شيخني يرد المظالم مظالم تين لعليه مظالم تين لعليه يعني هذا هو واحد أركيسا حق بني آدم أخوف كهيستا سيان مقلين يعني دخل خار بدن توبة كيني وداد نغدين نفرح إلهي وفرحة بتوبة عبده ها لكن رد البدالة من سمعين هاي شروطي توبة بعد من واكا قوم موضي دنبيجي وحقو آنسا مرتب إنو نكون نقونين لكن حق بني آدم كهيستا قوري داد أوليا هاي زمان تدعها قوري داد أوليا هاي مساكينة أيو كجرا أما بير داد أوليا هاي أيو فلنا والله وداد بو نقضي شنتي صلاة وانتو كنا يا ما شاء الله أهل خير ونقضي لكن مزعري بيرتي واهيستا فيلدو كجير دبا اسكالة هذا لا يجوز سد حدي شروط وعلى هلي نعم لكن ماذا كدمن هو رد المظالم حولها هدد كاد كيس بير هدد إليهين وطوبة كانت وداد نقطي أهل صلاة نقطي نعمة وين إلهي خير كل الدهني كمل بيرتي وحليل يرالي هذا يعفية وحويا واكاس انت يعني انك عنين انت سايق لعك يقصو قوضي لعك يواتنا تون مليون او ريال اما تون مليون او دولار اما تون مليون او وهكذا انو علي قرقين واكنا ساسو قال انو جلاه او توبة كينا لكن شروط انك رد النات معها لكن بعد ذنو ذو كتوبة كينا بعد انك توبة كينا خارك او كتوبة كينا شروط دي لهلا اله واك اقبالايا إلى نينغ على دم ودروتو من خوف كي ودم بيكل من الجلايرين مجرى إنك صدق كي إسداري هير نين حويان لا بدم بيجرير دم صغير أجر يدم كبير حير هذا ساس وكله دروتو وكل الدوين هين مرك هدي خار أكتوب بكيد خار كله أكتوب بكيد ورغو دافيا إلى أذكر حليه يا بارتي وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون وتوبوا إلى الله إله توبة كان إله أسوأ نقطة المؤمنين تهو لعلكم وحد مذنتهين تفلحون إن الليبان يعني خوفك هدو توبة كان ليبان بوهلية ليبان تبعكم حلتها من خوفين وتوبة كان لكن معازي هذا كجرته معناه ماشي حلق فهم مفهوم الآية إن هذا الليبانين حق بني آدم يدل اغتصاب كفصشو دع بين سيمانت وحوية الدنوب تآت وفربطي ها لكن وحاصل هذاتك التوبة كنتو شرود اللقاء هلو إلهي وفرحايا بتوبة عبده ليبان أيا لهلية ساسو كله معناه وحويان إن توبة ديلسة ماهن إلهي أتكال إليه هاي
استغفروا ربكم ثم توبوا إليه. استغفار استغفار مركو على ركيسة خوف كده استغفر الله استغفر الله وليه هاي لكن شروطي توبة اللي جهلين وحبكو ترميز شروطي أن سو شكر وين لهلا سيب حق بنات دو كجرو رد المظالم والشيء المرمى ويا قفك واحد كان قبطه حول أم جوري أم بيرو إن أدو علسو أي مركا لو باهية إن ألو باهية مركا إخوان أيها الإخوة أيها الأخوات علامات الساعة وحي صغير من ولا ولا أركي وحي أو فرب بدن أو النبي وشيخ صلى الله عليه وسلم أيها اللو جيدا وأنا سوكو بكريم مركا تب إلى الله لا تسوف التوبة توبة قدار هوديك أيوة سوف أصلي وصلاتي وبلاوي دونا هدان جامعة كبحو هدان قورسدو هدان حجيو مرحبا يا دمان كوسيي إن آت وقتك قاريسو فكم إيهو قورت مني نهاية نفتو أي كبحدي فكم إيهو آن الحجيني حجيني فكم إيهو دكسيك سارة أما دكسيك دحبا آن كبحين حبادي كود علي أما أود انتي خاصة آخر زمان موت الفجأة واد وفربطي هيبل واد انتي هيبل فلان واد انتي أسوكو باور وضو أسوكو الصعدو أدو شغدي سكجرو وهكذا يعني وحويان إخواني وأخواتي توبلا يان قدال لو ديجن مرها دي إلهي عبر أو كتصيو أما عذر كوكو دعو آتك الرئيساتو أما حياو دبات آت أرقتو أو إلهي آت أصور نخطو وحويان إلهي توبكين سبحانه وتعالى حديث كي أبي هريرة رضي الله عنه يري سمعت رسول الله صلى الله عليه وسلم إلهي رسول كي أيان مغلي صلى الله عليه وسلم سأقول والله إني لا أستغفر الله وأتوب إليه في اليوم أكثر من 70 مرة حديث كي بخاري وصوصاري إله بان كود أرتي أني وحان إلهي استغفار أو أن كدلبا إيو أن أتوب كينا ما علنتي إنك بدل تضوات جير من منا يعني النبي صلى الله عليه وسلم معصوم إلهي ودارتي سيد الخلائق في اليوم أكثر من 70 مرة يتوب إلى الله سبحانه وتعالى فأين نحن ذنوبنا كثير أدو فربدا يهي هذا نبحويان من منا وما أنت هل مرة بجر إلهي وتوبكيني بل في الأسبوع مرة في الشهر مرة في السنة مرة آوي سبحان الله وفق على يا إن جنبك سو كجر وليها والله استغفر دم بيوم كجرنا والله فلان دا وقاون تاي ومدو داي وفلحن تاي حن دم بيويان نميمة عليتا حسد يوحاسو لن مرك وحاس لوم باهن لوم باهن مرك ما دام النبي صلى الله عليه وسلم وسيدة ويالي من باب أولى أنا رقي أوين با إن إلهي نطوبك يعني إلهي نصونا سبحانه وتعالى حديث كان وحو أها مركا لقوريناي أغر ابن يسار المزني رضي الله عنه وحيري قال رسول الله صلى الله عليه وسلم إلهي رسولك وحيري صلى الله عليه وسلم أيها الناس توبوا إلى الله واستغفروا فإني أتوب في اليوم 100 مرة كي هو البخاري يوها كان حديث كان مسلم يا سو صاري دت يهو توبوا إلى الله إلهي أتوب كينا إلهي أسو النقضة إلهي أسو النقضة أيوليه واستغفروه استغفار إلهي كدلب فإني أتوب في اليوم 100 مرة ما أنت بقول جير أن إلهي أتوب كينا لكم أحوالين وحوليه لقد كان لكم في رسول الله أسوة حسنة إلهي رسولك تحيطين هذا دايشة وناكسن ميانا هبونين إن أنكو داين النبي محمد صلى الله عليه وسلم سانو ليوان داتك مسلمين تأه ربيقين كبخة سي إلهي وإذن كبت باذي عذاب القبر سي إلهي إذن كبت باذي محشر كي نبكيسة سي إلهي إذن كبت باذي النار هذا دون إيسان دين تسيدي تاهي أغرقما نبي محمد كدايدا صلى الله عليه وسلم وجعل هذا وجدك سقاتك جعلك ما أن أفكين لك شيكتو وحوين جعلك نبتاه وكدايشو آت كدايت النبي محمد صلى الله عليه وسلم نمبر ننك وكدايش بدية النبي صلى الله عليه وسلم ومحبة دي سأيكوين إيه ما أهان وحي النبي قلنا أمر يوطن وخلافينا جدك سقالا مينو نبي محمد نوان جعله صلى الله عليه وسلم تاكو إيمان ميزو وإن النبي قلت دايدا صلى الله عليه وسلم مركا
مسلمين إلهي كبقان وإلهي لو توبة كين إلهي خير فربضا أيو كين يا ها إلهي سبحانه وتعالى توبة خوفك دو توبة كينو يعني واحد ويان أولا إلهي وفرحية سبحانه وتعالى سيدي حديث كي أبي حمزة بن مالك الأنصاري خادم رسول الله صلى الله عليه وسلم قال وحيري قال رسول الله صلى الله عليه وسلم إلهي رسولك وحيري صلى الله عليه وسلم لله أفرح بتوبة عبده من أحدكم سقط على بعيره وقد أضله في أرض فلات إلهي أدون كيس هدو أطوبة كانوا أما أدون مديسة أدون تيسة هدو أطوبة كانتو إلهي وفرح يا وحو كذا فرح بديهي نندابت أو صارنات عن تريسي يا عبتان كيس سفر أسعدي سفر كي مركو قلي دابدي أياك لونتي مال دد ودقيهي إيو نولو ونولان كرو أما عبتاني عنتو ولو نمجرو وفقيهي دابدي عنتدي بحكو قاتي كتالا قلي سفر كيس نواك لومي أو ننكاس ويس ديوي جيت هوسي سفريستي محوسو غيا قرمو لمن دونا جيت هوسي سفريستي وقمايوني ايا دابدي ايتمد دابدي سفر كيتمد ننكي لمشي سوغاي وعركي دابدي او خوستي قاجي ايو اون تعبال لأه لمشي ان سوغايو دابدي سي او ارتيسي تاقل مركاسا هغان كسا انت او قبصدي فرح او كبطي وحويري انت عبدي وانا ربك يعني وحورة بينو يلاهو انا عبدك وانت ربي إنه يلاهد فرح عندك وأنت كبرتي خسد الآن أي وحيري أنت ربي أنت عبدي وأنا ربك إلهي نك سو فرحي وكيف فرح بدين إلهي سبحانه وتعالى بتوبتي عبده إلهي رواية المسلم حكاس بخاري مسلم يا صالح رواية المسلم حواها لله أشد فرحا بتوبة عبده حين يتوب إليه من أحدكم إلهي وكيف فرح بدين هاي الدون كسدو توبة كانوا نن مركا ماركتي كان على راحلته بأرض فلات دول اون لي او راحلتي سو كوسغي هي انت عبدان صارن فانفلتت منه اي كدنتي كبحثتي وعليها طعامه وشرابه انت دي عبدان كي او سفر جلي لهانا دابدي صارن تهي فايس منها او صبري خلاص وقت انت عبدان مال مالك الحكومه دو دمشق كسكويان فاتا شجره وحي مدقيت هوسي فاتجع في ذلها هركيري أيو اسك فريستي وقد أيس من راحلتي راحلي سن أكخوستي فبينما هو كذلك إساق وصداك السوغان إذ هو بها قائمة عنده دابدي أسو أكتيس التاقل أيو أركي فأخذ بخطامها وغانكي أيام أركي لجامكي رساء انت وقفصري ثم قال من شدة الفرح فرح انت وكبت تيويري اللهم انت عبدي وانا ربك اله انت اديك ادونكي اتهي اني ربي قال انا استغفر الله لكن ما قصدين اخطا من شده الفرح واقفي فرح درتي سي وين وفرح اله واك فرح بدين انت خوف معناه وحا وصل وقصدين اما النحدين اما فرحت اي كانت لو ما هي لو قبل ربنا ما عرف إلهي وليه سبحانه وتعالى وأدوم ونك أجيه ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا إلهي نو قوانين هدان إلونو يا دان قفنو مالك نقاس وقال الله ما هيستو شركي مقالين قال لي ما مقالين كلمة قال لي ما ويان لكن أما قصدين فرحتها كبدا إلهي واك فرح بذن يهي كو لبو شيطان كي أي عرونا حليها دونكي ويالوميي شركي قال لي مانجي عصيان انجي ما حد عدي مركا انو سجودي او الهي توبه كاني شيطان كي مركا وعرونيا مركا نينك سداد ويديسو او اعتراضو الهي سبحانه وتعالى انو فرحو او توبه دا كو فرحو مي ما جعشاي ها ان شيطان قد كعريسيسو ما جعشاي ها اذا توب الى الله سبحانه وتعالى لكن افك هاي اللي يلاهدو او ان لا توبه كينين توبه لو دحجيرو ديباتوين فربدان وحان اوارهان ايو امني دردان اي خلاف كان اي دغالدان وحا ويهان بما كسبت ايدينا ووح انغ ان كسبني الى اوليا ما اصابكم من مصيبه فبما كسبت ايديكم ويعفو عن كثير الى انتو دافا يا بدر لكن وحا سو دن وح انغ ان غانتين كو غلني
مركو حلوب بها هي إن إلهي لقبقو إلهي لو توبكينو نعم داد بدن إلهي توبكينو واجنا هاوين فرب بدن إسخابين جيري ودباتوين سمين جيري إني حجاب إسلام كي خاتين نعم واجران داد تارك صلاة أو صلاة بلاوي نعم واجران داد او barka dhibaatooyinka meen jiray xumaatii saaso qale ee khamr caab ama jaad ama sigaar ka tooba keenin laakin afraad weeyaan afraad waxa aan ku jirno waa wax ilaahay subhanahu wa ta'ala yani waxa yaa kale loo ilaahay waajiraan laakin waxa ugu weyn waxa weeyaan bima kasabad eediina dhahar al fasad fil barr wal bahr bima kasabad eedin nas dulki iyo badi barigi badi ay fasadi بما كسبت أيدي الناس دتك وحي قعدوا ذيك كسبت ذي وشركة وكمدي هاي قالم وكمدي هاي فسق وكمدي هاي مركا خمر عب وكمدي هاي سيجار وكمدي هاي دلك وكمدي هاي وحياة فرب هذا مرك إلهي نب مكانه إلا بذنب نب كاس إلهي ما رفعه إلا بتوبة إلهي وليه سبحانه وتعالى آيات قال إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم marka dib hadii lagu jiray abaar iyo ila in loo toobo keen loo soo noqdo taarku salaa inuu yaani jamaa'ad dadkii qabaailki iyo dadkii dhan inay is saamaxaan oo gacanta is saaraan oo ay toobo keenan oo ilaahay loo toobo keeno xasadka naceebka dilka argudashada waxaas oo dhan in laga soo noqdo dadko dhan afraad hadii baxsadaan oo muriyaan in noqdaan la baas bii afraad yar laakin dadka toobo keen hadii yar yihiin أفرادي حماتي الدمي كجرا أي بدين نبكي لك ما بحاي بس إلهي ليه سبحانه وتعالى مرك وليه دار فساد في البر والبحر بما كسبت أيد الناس ها ليذوخ إن دميان بعض الذي عملوا يعني وحي سمايا كار كم إذا ما حس الله سمعه لعلهم يرجعون لعلهم إن النخضان ور انت السنة دبات اللي جري امر دار اللي جرو وحاس اللي جرو ما ها الا لو توب كينو وا الا لو سن قوي سبحانه وتعالى الا لو توب كينو او لو سو نقدو كتاب هي سنه لو حكمتمو صلاه دي لب الله دتك الى اصلاحيه هدي قبال اهاين هدي احزاب اهاين هدي وحكال اهاين ان لي سكينو او هل ميل مارتي لو سو فريس او عليت غدن لبابي لعل الله سبحانه وتعالى ان دنبين ودافه سبحانه وتعالى وإلهي لم يكن هناك سارة ما يشخفك وتوبة كيني توبة إلهي كفرحي سبحانه وتعالى شيطان كي عروضي وحكى لأجيرو دنوبتي أدقشي إن إلهي سبحانه وتعالى وكوكو بدلايو حسنات حسنات كيف؟ إلهي قرآن كوكو شيء قيا قرآن كما أخرزي قرآن كما أخرزي لك معنيس إنما نقانا تكساسي وبدئيين إلهي وحليه سبحانه وتعالى إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات نينكي توبة كير إلا وحالك سوحد لي وحياه فربدا نينكي وحويان وحد لا يقال لماذا وحساس وكلا وحاس نينكي وحاس ماي إن أولئي يعني ولكل من عذاب يلقى أثامة مركز الله إلا من تاب وآمن نينكي توبة كير هو إيمان لك هلو وعمل عمل صالح عمل وناكسل لماذا فأولئك كواسي يبدل الله سيئاتهم حسنات سيئاتك حسنات وبدل يا رب إلهي نحرس بدنا يعني سيئاتك وحماتك ملايك قرطي سيئاتك حسنات إلهي وبدل يا ما لنتي كم دنبيات قشا هدي لي هذا هل دنبي بشي صدن دنبي سنتك سدح بقول لحدني شن دنبي سدح بقول لحدني شن حسنات لكن لا شك ذات بلن ووحوي مالن بقلال دم بأي قليا طبعا كي سنة سدح كن لح بقل إيه كنتن دم وانيكي هل دم بقلا وانا لا يولي الله هو يعني انكاس انت قال طبعا ايه بقلال انت السيئات حسنة كو بدلا سيكو دعك ليس ملايك توابا قرطية إلا اكتس اي وحبك ما أهم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون كن أيها كفر خلاص وأهانا يا وعلى مصحيا بني آدم واتد أركتي بني آدمك يعني سبحان الله ولله مثل الأعلى بني آدمك عجل لها هيسها ضد بدن واحد أرك هيسها عجل إني كينين علماء يو كينين يلا أنا واتوب كينين خلاص عجل لها هل قوة
شيخ وحيد ما يمحلو قوية هياس حكومة دومنا ده لو هي كانين مرقم كمبيوتر كو جرا هياس رقم يسيء ورقم يسيء هاي وانت سوى حي اساس وكله ايام مركا وحيد ما حدا محاضرات يدرس القران الودوبا مركا القران محاضرات دروس لو دوباي سيوها حسنا لو بدلي يا سميه بني ادم علم الانسان ما لم يعلم لكن إلهي كتير ما حد مودا ما أجي حي قرتي ميجون إلهي سيال كس حسنات وبدلي كريم إن هذا يا عبد معان إلهي قرآن كيس أو شيء فأولئك يبدل الله سيئات حسنات سبحان الله إلهي يعني سبحان الله يعني مركا على جاه هلا التوبة أو شروط يا رجال ورطه وإن لقى هلا إلهي أي جلات وفربنا أي إلهي كسينا يا حديث أبي موسى عبد الله بن قيس الأشعري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال وحير إن الله تعالى يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل حتى تطلع الشمس من مغربها حديث كان مسلم يسوع صلى الله عليه وسلم أي فتنة يا سبحانه وتعالى هبينك خوفك ليتوب مسيء النهار يعني منك ما لدمك وكان هبينك سوء توبة كان ويبسط يده بالنهار ما انتين وحويان قاعد سلا يفيدنايا ليتوب مسيء الليل نيك هبين كي دنبك قالي حتى تضع الشمس من مغربها الى قرحدا مكانه دعيرك صوبخده الى ميش وقرحدا ميل بك صوبخه ميل ما ودعيسا يعني سبحان الله يعني مخلافه جمع قرحدا ضيح سماواتك جيدا الى اوامر جسم خلافه يعني ملائكته يعني وحكلي لكري لا يا هاي وحويان الثقلين لا وذي عصعص لا ويان وحويان الجن والإنس الجن والإنس أي لو مار لا يا هاي إلا من رحم لكن قرأت وقت يصبحي وقتنا وكل عين ما أركيزد ثم لما سعيد ودعيس لو قلت لك لي يدا صوت داري وهل صعد دعيس أبدا أبدا لكن وقت وحد عيد دونه وإلهي وأمر دونه ماشي وكده عيسي قرح دع إني كسب بعده توبة مركّة وحرية حتى تطلع الشمس من مغربها أنت قال توبة وفرية حديث كمسلم يا سوا صار معنا مش عاد كمان ميسا هبين كي نكي يعني دمبي قال ما أنت يا توبة كان نكي ما دمبي قال إن هبين كتوبة كان معنا وحويان سرعة توب إلى الله هسجن وتوبة كنا مركّة اللي حدنجر جهر مجهر دونتا يا ورقة كسية إلى أن يعدك هيستا سبحانه وتعالى مرك حلوبة هي إخواني أخواتي تب إلى الله قبل فوات الأوان قبل الندم انت هذا بمن انكور إلهي وتوبك سبحانه وتعالى حديث كلمة حواء بيرير لقورني رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من تاب قبل أن تطلع الشمس من مغربها تاب الله عليه حديث كلمة مسلمة يا سوزار نكي توبك انتي قرحده ماشي ودعد ايسان كسو بخين هذه ماشي اي كسو بخدو توبد وحرياي ماشي مكان ودعيس هذه كسو بخدو وكو دماته ماشي قرحده لو سبلي فسغاي ماشي اي كسو بخدو ماشي ودعد اي كسو بخيسا مركا توبد وحرياي مركا توبد ان لدجيو خير فربنا يا كوكو سوغان الهه كو فرحايو شيطانك وعرونيا الهي يبدل الله سيئات حسنات سيئاتك حسنات كو بدله والله غنيمه ويا والله تجار لن تبور ويا توبوا الى الله توبوا الى الله توبه النصوح حديث قال الهي ان النبي وحير صلى الله عليه وسلم حديث عبد الرحمن عبد الله بن عمر ابن الخطاب ان الله عز وجل يقبل توبه العبد ما لم يغرغر حديث الترمذي أو حديث حسن يعني إلهي أدونك استوبس وأقبل يا أنتي قرقرات حلقومك نفتي سو جاري لكن نفتي دي هل كان سو جارتو وعلامات كده مش أت أركتو أو أتوبك أنت لجايلي معي لكن أنتي كهريسو توبة دوا لجايلي يا مركمي أنا هبونين إن إلهي أن رالي جلينو إلهي أن بارينو إلهي أن أتوبكينو دتك وحويان دعاء هي علماء هي مسلمين حلوبان هي أمدة إن هي إصلاحيان أمدة إن هي خير كغيران أمدة توبة استغفار إن هي فران هي لوبا هي سيد إله نوغ صارو دبكا ونوغها بسدي 20 إلى 21 سنة مارك إله وحنكر جينا إن أمدة أي توبة كينتو إصلاح دادك أي شيئان ليس عفيو سيد إله دبكو نوغ صارو وحنرجينا ودن كيني نبت
iyo islaah iyo ilaahay uu keenay subxaana watacaala ilaahay wax kasta ayuu yiwaadaa wa sala allahu calaa maxamedin wacala aalihi wasaxbihi wasalam ajmaciin. وإذ بوأنا لإبراهيم مكان البيت ألا تشرك بي شيئا وطهر بيتي للطائفين والقائمين والركع السجود وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر وعلى كل ضامر يأتين من كل فج عميق. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله